السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید دوستاں دی خدمت وچ پیار بھرا، محبت بھرا سلام پیش کرینداں۔ امید ہے کہ سارے میرے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے دوستو۔ جی دوستو، ہک تاں میں تساں سارے دوستاں دا شکریہ ادا کرینداں کہ تساں اپݨا قیمتی وقت کڈھ کے میری ویڈیوز ݙیہدے پئے، تہاݙا بڑا شکریہ۔ تے دوستو، اڄ میں سویرے ہک پوسٹ ݙیہدا پیا ہمی۔ تساں ڄاݨدے ہوسو، دیرہ غازی خان دے مایہ ناز صحافی ہن ملک شاہد اعوان صاحب، دنیا نیوز دے نمائندے ہن۔ انہاں سویرے خبر بریک کیتی ہے، نہایت ہی افسوسناک۔ میں آکھیا یار، دوستاں نال شیئر کراں چا کہ ساݙے خون کتنے سفید تھی ڳئے، اساں انسانیت دے مرتبے توں کتنے گر چکے ہیں۔ جیڑھا وقوع تھئے، واقعہ تھئے، میں تہاکوں ݙسینداں، تساں آپ سݨ کے انصاف تساں کرائے بھئی ساکوں کے تھی ڳئے۔ تو دوستو، دیرہ غازی خان دا تھاݨہ چوٹی زیریں دا علاقہ ہے۔ اتھاں کجھ بدبخت بندے انہاں قبرستان دے وچ ونڄ کے تے اپݨے ݙاݙے دی قبر ونڄ پٹی ہے۔ قبر پٹ کے اپݨے ݙاݙے دی میت کوں ٻاہر کڈھن۔ کیا اے بے حرمتی نہیں؟ اے کے شے ہے؟ جیڑھلے او قبر پٹیندے پئن تے آواز آندا ہئی نا کہی چلاوݨ دا۔ قبرستان دے نال آلی مسجد جیڑھی ہئی، اتھاں تبلیغی جماعت آلے بندے آئے ہوئے ہن، جماعت ٹھہری ہوئی ہئی۔ انہاں آواز سݨین، انہاں آکھیا، یار بھئی، اے بندے کے پئے کریندن؟ انہاں جیڑھے ݙٹھے بھئی اے تاں قبر دے وچوں لاش ٻاہر کڈھی کھڑن۔ او وت پراں نیڑے ڳئن جیڑھلے تاں او اوں لاش کوں جلاوݨ دے چکر اچ ہن، اوکوں بھا لاوݨ دے چکر اچ ہن۔ انہاں واویلا مچائے، ڈنڈ شنڈ گھتی نے، سارے مقامی لوگاں کوں انہاں کٹھا کیتا ہے، سارے مقامی لوگ انہاں کٹھے کر کے تے ݙسائے وقوع بھئی اے اے واقعہ تھئے۔ عوام آئی ہے، انہاں دے پچھوں لڳی ہے، لیکن او فرار تھی ڳئے۔ وت مقامی لوگاں ولا اوندی میت کوں دفن کیتا ہے۔ اس توں پہلے پولیس آئی ہے، پولیس وقوع ݙٹھا ہے۔ وقوع ݙیکھ کے تے پولیس دی موجودگی دے وچ ولا قبر کوں بند کیتا ڳئے۔ ہݨ انہاں دے اتے مقدمہ درج تھی ڳئے۔ ہݨ وت پولیس انہاں دے پچھوں ہے، او فی الحال تاں فرار ہن۔ تاں دوستو، گھراں دے وچ اختلاف ضرور ہوندن۔ ہک ٹوکرا جیکوں اساں سرائیکی چ آہدے ہیں، جیندے چ اساں برتن رکھدے ہیں، اگر اوندے وچ برتن ہوسن تاں او کھڑکدے تاں ہن، لیکن ایندا اے مقصد تاں نہیں نا کہ اساں بزرگاں دا احترام ختم کر رہے ہوں۔ اتنی نفرت یار، اتنی نفرت، حیران آں یار کہ اساکوں کے تھی ڳئے۔ اے تاں مر ڳئے تے اوندے نال اے سلوک پیا تھیندا ہے، اے سلوک کریندے پئن دوستو۔ میں تاں جݙݨ اے زندہ ہوسی ݙاݙا انہاں دا، تاں اس ٹائم اے اپݨے ݙاݙے نال کے سلوک کریندے ہوسن؟ ایویں محبت نال پیش آسن؟ اے کے سبق ݙیندے پئن اپݨی آوݨ آلیاں نسلاں کوں؟ تے اساں کے ݙیندے پئے ہیں سبق اپݨی آوݨ آلیاں نسلاں کوں؟ کیا اساں جیڑھا اے سبق ݙیندے پئے ہیں اپݨی آوݨ آلیاں نسلاں کوں، اساں صحیح ݙیندے پئے ہیں؟ کیا اے درست اقدام ہے؟ کیا انہاں کوں سزا نہیں ملݨی چاہیدی؟ دوستو، انہاں درنداں کوں، میں درندے آکھساں، انہاں درنداں کوں تاں قرار واقع سزا ملݨی چاہیدی ہے، قرار واقع۔ اے کسی رعایت دے مستحق ہن ہی نہیں، اے کسی رعایت دے مستحق نہیں۔ میں انہاں علاقے دے جیڑھے لوگ ہن، انہاں کوں وی میں گزارش کریساں کہ اے درندے تہاکوں جتھاں وی نظر آون، انہاں کوں نپو، انہاں کوں پکڑ کے پولیس دے حوالے کرو، انہاں کوں قانون دے حوالے کرو اور مطالبہ کرو قانون کول کہ انہاں کوں قرار واقع سزا ݙتی ونڄے۔ تو دوستو، اے ہک نہایت ہی افسوسناک صورتحال ہے جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ تے وت ملسوں انشاءاللہ کل ہک نویں ویڈیو دے نال۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔ بائے۔